مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. مون سوچيو آهي ته هاڻي وليمي وارو پروگرام ڪينسل ڪري ڇڏيم. هاڻي سڄو توجهه ڳوٺ جو وڏيرو ٿيڻ تي لڳو پيو آهي. موالي، اهو صحيح ٿو چوين. ادي لالي کي رڳو مشڪرن جي ڳوٺ جون سڄيون مايون وڏيري وڏيري ٿيون چون ۽ اهو ٻڌي ٻڌي منهنجا ڪن پچي ٿا پون. تو پاوليء ڇوريء کي اهو عقل سيکاريو آهي. پئسا ڏسي اصلي بتال ٿي وئي آ. پئسا ڏئي ها ته پوء منهنجي ڌيء وڻئي ها، هاڻي نٿي وڻئي؟ مان تيلي ڏيان اهڙن پئسن کي، جيڪا رشتن جي شناسائي ڪڍي ڇڏي. سوتلي صاحب اڄ ڪانهون ڏينهن ها منهنجي پيء جي جنهن مڇ ڪوڙي آ اهو همراهه اڄ تائين پڪڙيو ئي ناهي. لالو صاحب تفتيش جاري آ جيئن اهو مڇ ڪوڙ وارو چور گرفتار ٿيو نه اسان سڌو چالان ڪنداسينس. ائين سمجهه ته اسان ٻئي جيئن تنهنجا سڳا ڀائر آهيون. ڪڏهن اهو وري ڪن ڪيئن ڪئي؟ مثال ڏيڻ کان پهرين سوچين ته منهنجو ارادو ڇا آهي؟ هي ڇو ادا ڪوڙا، تون منهنجو ڀاء ناهين ڇا؟ هڪڙو دفعو مشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس ٿيان، ان جون واڳون سنڀالي ان مان سڀ واڳون ڪڍي ٻاهر اڇليان، پوء مشڪرن جي ڳوٺ جو نالو مٽائي رکندس موالن جو ڳوٺ. بس اهو صحيح آهي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.